بۈگۈن چىسلاق ۋەتەنداش، 2022-يىل 10-ئاينىڭ 8-كۈنى ۋەتەندىشىم. مۇنداق بىر خەۋەرنى ئاڭلىغان سىز، ۋەتەنداش، ئاۋۋال. سۇ تۇرۇبىسىدا ۋىرۇس بايقالدى. كىم قىلدى بۇ ئىشنى؟ سوئال. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 10-ئاينىڭ 8-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. بۇنىڭ ئاپتورى لى مۇياڭ. تاجىۋەن بۈيۈك ئېرا تور بېتىنىڭ ئوبزورچىسى. بۇ كىشى سۆزلىگەن سۆزلىرىدە كېلىۋېتىپ، سۇ تۇرۇبىسى نەدە؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايى كورلا رايونىدىكى سۇ تۇرۇبىسى. بۇ خەۋەرنى كىم قىلدى؟ كورلا رايونىدىن بىر خەنزۇ كىشى بۇ كىشىگە شۇنداق خەۋەر قىلدى. 100% سۇ تۇرۇبىسىدا مەن ۋىرۇس بايقىدىم دەپ خەۋەر قىلدى دەپ سۆزلىدى. ئەگەر مېنىڭ سۆزۈم خاتا بولسا، ۋەتەنداشلىرىم، مەن، خاتا بولسا بىر تەكشۈرۈپ سىلەر بىر ئاڭلاپ بېقىڭلار، مەن خاتا ئاڭلىۋالدىممۇ قانداقمۇ؟ شىنجاڭدا كورلىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كورلىدا ئىچىدىغان سۇدا، سۇ تۇرۇبىسىدا ۋىرۇس بايقالدى. سىلەرگە يەتكۈزدۈم، بىر كۆرۈپ بېقىڭلار، يىگىتلەر. خوش، سۇ تۇرۇبىسىدا ۋىرۇس بايقالدى. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئورنىنى مەن ئۇزۇندىن بېرى سىلەرگە تەھلىل قىلىپ كەلدۇق. 7-ئاينىڭ 30-كۈنى قامال قىلدىڭ. 10-ئاينىڭ 4-كۈنى ئايروپىلان قاتناش، ماشىنا قاتناش، ھەممە پويىز قاتناشنىڭ ھەممىسىنى توختاتتىڭ، يەنە قامال قىلدىڭ. نېمىدىن قورقۇۋاتىسەن؟ نېمىدىن چۆچۈۋاتىسەن ۋە يا نېمىنى كۈتۈۋاتىسەن دەپ بىز شۇنداق سوئال قويدۇق، ۋەتەنداش. لېكىن ئېچىقى دەپ ئېيتمىدۇق. سەۋەبى، شۇ ۋاقىتتىكى بىزنىڭ گۇمانىمىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسىنى ئاۋازغا قويۇش، ئەگەر غەلىبە قىلىپ قالسا، ئۇيغۇرىستاندا قوزغىلاڭ كۆتۈرۈلىدۇ دەپ ئەنسىرىدىڭمۇ؟ ياكى دۇنيادا جۇڭگوغا نىسبەتەن مۇئامىلىدە باشقىچە ئۆزگىرىش بولىدۇ دەپ ئەنسىرىدىڭمۇ؟ شۇنىڭدىن كېيىنلا، مەسىلەن، تۈنۈگۈنلەردىن سەن بۇ يەردە ئەمدى غەلىبە قىلدىڭ، غەلىبە قىلغاندىن كېيىن قامالنى بىكار قىلىشىڭ. 10-ئاينىڭ 4-كۈنىدە قامال قىلىنغان قاتناشنى بىكار قىلىشىڭ كېرەكمىدى يا ئەمەسمىدى؟ ئۆزەڭنىڭ خىزمەت تەرتىپىدىن كېلىۋاتقان ئىش بۇ. ما شىڭرۇي ئەپەندى، ئۆزەڭلارنىڭ خىزمەت تەرتىپىدىن كېلىۋاتقان ئىش. ئەگەر قورقۇپ كېتىش، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىدىكى ۋەقە، ئۇيغۇر مەسىلىسىگە ئاۋاز بېرىشكە مۇناسىۋەتلىك بولسا، ئۇ تۈگىدى، ئۈگە ئىككى كۈن بولدى. قامال بىكار قىلىنىشى كېرەك ئىدى. ئايروپىلان، تۆمۈر يول قاتناشلىرى قويۇۋېتىلىشى كېرەك ئىدى، لېكىن يەنە قويۇۋېتىلمىدى. ئەمدى بۇ يەردە يەنە سوئال قويىمىز، نېمە ئويۇن بار؟ ما شىڭرۇي ئەپەندى، جۇڭگو كومپارتىيەسى يەتتىنچى ئومۇمىي يىغىندا سىياسىي بيۇرونىڭ ئادەملىرىنى بېكىتىسىلەر. ھە، بۇ مەخپىي ئېلىپ بېرىلىدىغان ئىشلار بۇ. سايلام ئۇ بۇ دېگەن نەرسە بولمايدۇ. جۇڭگو كومپارتىيەسى مەخپىي ئېلىپ بېرىلىدۇ. ئاندىن ئۇنى ئېلان قىلىشلا، بەزى يىغىننىڭ ئەڭ ئاخىرىدا ئېلان قىلىشىڭلار مۇمكىن. ئېلان قىلىسىلەر. ۋەزىيەت مۇشۇ. ھازىر بېيجىڭنىڭ كوچىغا قارىساق، كوچىلىرىغا قارىسىڭىز، ئىنسان يوق. ئىنسان دېگەن پۇقرا يوق. ئىنسان دېگەن پۇقرا يوق. لېكىن ئاۋچاركا، قولىدىكى ئاۋچاركىغا ئوخشايدىغان ساقچىلار پۈتۈن مەيداندا مېڭىپ يۈرۈۋاتىدۇ. بۇ ھەر قېتىم بولىدىغان ئىش. بۇنى ئېغىزغا ئالىدىغان ئىش ئەمەس. چۈنكى جۇڭگو كومپارتىيەسى، ئۇنىڭ رەھبەرلىرىنىڭ روھىي ھالىتى شۇنچىلىكلا ئاددىي ھالەت، ۋەتەنداش. بىراق، مەن دېدىمغۇ باشتا، قىرىمىيەدىن كەلگەن سىگنال 19-نۆۋەتلىك يەتتىنچى قۇرۇلتايغا نېمە سىگنال بېرىشى، نېمە مەزمۇن بىلەن سىگنال بېرىشى مۇمكىن؟ مەسىلە مانا مۇشۇ يەردە. قۇرۇلتايغا قىرىم ۋەقەسى قانداق تەسىر قىلىشى مۇمكىن؟ جۇڭگو جەمئىيىتى قانداق تەسىر قىلىشى مۇمكىن؟ مۇشۇ يەردە. ھازىر بىز باشتا قويدۇق. سەن قامالنى بىكار قىلمىدىڭ، تۆمۈر يول قاتناش پاتناشنى بىكار قىلمىدىڭ. ئەمدى بۈگۈن يەنە بىزنىڭ كۈتىدىغىنىمىز، ئەمدى ئۆزۈڭنىڭ ئىش تەرتىپى بويىچە بىزنىڭ تەلىپىمىز سېنىڭ ئالدىڭدا ئاقمايدۇ، بۇ باشقا گەپ. ئۆزۈڭنىڭ ئىش تەرتىپى بويىچە، دېمەك، سەن چۆچۈگەن، قورققان نەرسىلەرنىڭ ھەممىسى تۈگىسە. مەسىلەن، يەتتىنچى ئومۇمىي يىغىنمۇ ئوڭۇشلۇق ئۆتكۈزۈلسە، شۇنىڭدىن كېيىن بۇنى قويۇپ بېرەمسىلەر؟ قانداق بۇ قامالنى، ما شىڭرۇي ئەپەندى؟ يېشىۋېتەمسىلەر بۇ قامالنى ياكى يەشمەمسىلەر؟ مۇشۇ يەردە ئەمدى شۇنى ئېيتايلىكى، ۋەتەندىشىم. ھازىر پىرېزىدېنت جو بايدېن ئاتوم يادرو قوراللىرى ئىشلىتىشى مۇمكىن، دېدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئاتوم يادرو قوراللىرى ئىشلىتىشى مۇمكىن، دېدى. بىز باشتا نېمە دېدۇق؟ ئىش شۇ يەرگە كەلدى، ياش شۇ يەرگە كەلدى. ئۇرۇشتا نەتىجە يوق، غەلىبە يوق. ئاخىرى تەھدىت بىلەن ھازىر ئىش قىرىمىيەگە كەلگەندىن كېيىن، ئەتە موسكۋاغا كېلەمدىكەنمەمدۇ؟ مۇشۇنداق ۋاقىتتا روسىيەنىڭ ئەھۋالى شۇنداق بولىدىغان بولسا، ئۇنىڭغا ئەگىشىپ كېلىۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ؟ ھازىر ما ئەھۋالدىن قارىسىڭىز، ئۇ قامال قىلىش، سۇنى توختىتىش، يېمەكنى توختىتىش، ئاسماندىن دورا چېچىپ ئۆلتۈرۈش، ئۇيغۇرلارنى ئاياقتا قالسۇن، ھازىر تۇرۇپ بار. تۇرۇپ بۇ سۈيىغا ۋىرۇس سالدى، ۋىرۇس بايقالدى دېسە، ئۇيغۇرغا بولسىغۇ، ئۇ سۇ، بۇ بىر گەپ دەيلى ھازىر. سېنىڭ كۆچمەن خىتايلىرىڭمۇ بارغۇ بۇ يەردە. كورلىدا نېفىت ئوكروگى، نېفىت رايونىدا ئۇيغۇرنىڭ تەبىئىي گاز رايونىدا قورساق بېقىۋاتقان، قورساق ۋاقتى كۆچمەن خىتايلارمۇ ئاشۇ تۇرۇبىدىن سۇ ئىچىدۇ. دېمەك، سەن بۈگۈن ھەم ئۇيغۇرلارغا قول سېلىش ۋىرۇس بىلەن، ھەم كۆچمەن خىتايلارغا قول سېلىش يولىنى تاللاپ بارغان بولساڭ، جۇڭگو كومپارتىيەسى سېنىڭ ھازىر ئەڭ ئاخىرقى ھالاكەت، ھالاكەتنىڭ ئەڭ ئاخىرقى دەۋر ۋە دەقىقىلىرىنىڭ يېتىپ كەلگەنلىكىنى قەيت قىلالايمىز، جۇڭگو كومپارتىيەسى. ئەڭ ئاخىرقى دەقىقىلەر. مانا بىر ئېنىقلاپ كۆرۈڭلار، ۋەتەنداشلار، ياش بالىلار، خىتايچە بىلىدىغان، ئىنگلىزچە بىلىدىغان بالىلار، ليۇمياڭ، داجىۋەن، بۈگۈنكى مانا، بۈگۈنكى خەۋەر، 10-ئاينىڭ 8-كۈنى. ھازىر كورلىدىن كەلگەن، بىر خىتايدىن كەلگەن خەۋەر بويىچە ۋىرۇسنى ئۆزى تەكشۈرۈپتىمىش. ئۆزى دوختۇرمۇ نېمە ئىكەنلىكىنى ئاڭلىيالمىدىم. ئۆزى 100% ئىشەنچ دېدى. تۇرۇبىدىن چىققان سۇنى تەكشۈرسەك، بۇنىڭدا ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس مىكروبى چىقتى. نېمە دەيمىز؟ ۋەتەندىشىم.